ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. ئامېرىكىدىكى سەرخىللار تورونتودا زىيارەتتە بولدى. ترامپ ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى خورلاۋاتقان خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزۈش ھەققىدە كۈچلۈك بېسىمغا ئۇچرىماقتا. ترامپ رامىزان ئېيىنى تەبرىكلىدى. ئالىي سايلام ئورگىنى ئىستانبۇل سايلىمىغا ئالاقىدار قارارىنى ئېلان قىلدى. بېلگىيە ۋە گوللاندىيەدىن كەلگەن بىر تۈركۈم شەرقىي تۈركىستانلىقلار شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ قۇرغۇچىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىنى زىيارەت قىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئىختىيارىي مۇخبىرىمىزنىڭ خەۋەر قىلىشىچە، كانادا شەرقىي تۈركىستان بىرلىكى ۋە تورونتو شەھىرىدىكى ئۇيغۇر جامائىتىنىڭ تەكلىپى بىلەن ئامېرىكىنىڭ نيۇ يورك شەھىرىدىن دوكتور مەمەت ئىمىن، بوستون شەھىرىدىن دوكتور مەيسەم مۇتەللىپ، فىلادېلفىيە شەھىرىدىن دوكتور رىشات ئابباس ۋە لوس ئانژېلېس شەھىرىدىن ئالىم ئەركىن سىدىقتىن ئىبارەت جەمئىي تۆت كىشى 2019-يىلى 5-ئاينىڭ 3- ۋە 5-كۈنلىرى تورونتودا لېكسىيە سۆزلەش ۋە پىكىر ئالماشتۇرۇش زىيارىتىدە بولدى. بۇ جەرياندا تورونتودىكى قېرىنداشلارغا نۆۋەتتىكى ئۇيغۇر مەسىلىسىدە دوكلات بېرىش ۋە ئۇلار بىلەن پىكىر ئالماشتۇرۇش، تورونتودىكى ئىككى مەسچىتتە مۇسۇلمانلارغا دوكلات بېرىش، تورونتودىكى ئۇيغۇر مەدەنىيەت ئۆيىنى ۋە ئۇيغۇر ئانا تىل مەكتىپىنى زىيارەت قىلىش قاتارلىق پائالىيەتلەرنى ئېلىپ باردى. بۇ پائالىيەتلەر ناھايىتى غەلىبىلىك تاماملاندى. 4-ماي كۈنى ئۆتكۈزۈلگەن دوكلات بېرىش پائالىيىتى 5 سائەتتىن ئارتۇق داۋام قىلغان بولسىمۇ، يەنىلا دوكلات بەرگۈچىلەر بىلەن دوكلات ئاڭلىغۇچىلارنىڭ بىر-بىرىگە قانماسلىقى، ۋاقىت يار بەرمىگەنلىكى سەۋەبتىن پائالىيەتكە ئويۇن تەييارلاپ كەلگەن سەبىيلەرنىڭ ئۆز ئويۇنلىرىنى تولۇق كۆرسىتىشىگە پۇرسەت بولماي قالدى. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكىدىن بارغان زىيالىيلار تورونتودىكى قېرىنداشلارنىڭ ئۇيغۇر مەدەنىيەت ئۆيىنى ۋە ئۇيغۇر ئانا تىل مەكتىپىنى ۋۇجۇدقا كەلتۈرۈش يولىدىكى تىرىشچانلىقلىرىدىن ھەمدە قولغا كەلتۈرگەن نەتىجىلىرىدىن ناھايىتىمۇ تەسىرلەندى. ئۇيغۇر ئانا تىل مەكتىپىدە 80دىن كۆپ ئوقۇغۇچى ۋە تۆت سىنىپى بار بولۇپ، ئۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇر تىلى يېزىقى قوللانغان. ھەتتا بەزىلىرى ئۇيغۇر تىلىدا شېئىر دېكلاماتسىيە قىلىپ بەرگەن. سەبىيلەرنىڭ ئۇيغۇر دوپپا بايرىمى مۇناسىۋىتى بىلەن كىيگەن ئەنئەنىۋى كىيىم ۋە دوپپىلىرى مەجلىس ئەھلىنى تەسىرلەندۈردى ۋە سۆيۈندۈردى. گەرچە بۇ ئوماقلار تەييارلىغان ئويۇنلارنى تولۇق كۆرسىتەلمىگەن بولسىمۇ، بۇ يەردىكى ئاتا-ئانىلار ۋە بالىلارنىڭ ئۇيغۇر مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىر چوڭ جامائەت بەرپا قىلىش ۋە ئانا تىل تەربىيىسىنى ناھايىتى مۇكەممەل ئېلىپ بېرىش ئەمەلىيىتى ھەممەيلەننى ناھايىتى سۆيۈندۈردى. شۇنداقلا تورونتودىكى قېرىنداشلارنىڭ ناھايىتى قىزغىنلىق بىلەن كۆرسەتكەن مېھماندارچىلىقى يىغىن ئەھلىنى تېخىمۇ ھاياجانغا سالدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، 5-ئاينىڭ 4-كۈنى سائەت 1:30دىن 3:30غىچە ئوتتاۋا پارلامېنت ئالدىدا تورونتو ۋە مونترېئالدىن كەلگەن شەرقىي تۈركىستانلىقلار كانادا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن چوڭ تىپتا خىتاي ھۆكۈمىتىگە كانادا ھۆكۈمىتىنىڭ بېسىم ئىشلىتىشىنى تەلەپ قىلىپ، نامايىش ئېلىپ باردى. ھەم كەچ سائەت 5تىن 12گىچە سانداما مېھمانخانىسىدا چوڭ تىپتىكى سۆھبەت ئۆتكۈزدى. بۇ سۆھبەتكە 400گە يېقىن كىشى قاتناشتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 5-ماي كۈنى ئامېرىكىدىكى مىللەت بىلەن يۈزلىشىش ناملىق مەخسۇس پروگراممىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ھۆكۈمەتنىڭ نېمە ئۈچۈن خىتاينىڭ ئۇيغۇرلارنى لاگېرلارغا قاماپ، ئۇلارنى خورلىشىغا قارشى ئېمبارگو قويمايدىغانلىقى ھەققىدىكى سوئالغا دۇچ كەلگەن. پومپېئو ئۆزىنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ۋە باشقىلار بىلەن ئۆتكۈزگەن كۆپ قېتىملىق سۆھبەتلىرىدە ئوتتۇرىغا قويۇپ كەلگەنلىكىنى بىلدۈرگەن بولسىمۇ، لېكىن ئۇ ھۆكۈمەتنىڭ كۈن تەرتىپىدە جازالاش پىلانى بار يوقلۇقىغا جاۋاب بەرمىگەن. ئۇ يەنە رىياسەتچى مارگېت بەرەننىڭ نېمە ئۈچۈن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى تۇتقۇنلارنىڭ سانى ۋە لاگېرلارنى پەرقلىق تەرىپلەيدۇ دېگەن سوئالىغا بۇ مەسىلىدە ئىختىلاپ بار دەپ جاۋاب بەرگەن. ئۇ 3 مىليوندىن ئارتۇق كىشىنىڭ قايتا تەربىيەلەش لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، ھۆكۈمەتنىڭ چېكىدىن ئاشقان بۇ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەر خىل تېرمىنلار بىلەن ئىپادىلەپ، ئۇنى قايتا-قايتا ئەيىبلەپ كېلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. مايك پومپېئو مىللەت بىلەن يۈزلىشىش ناملىق مەخسۇس پروگراممىنىڭ زىيارىتىدىن 2 كۈن ئاۋۋال ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ياردەمچى مىنىستىرى رەندى شرايۋېر ئۇيغۇر رايونىدىكى لاگېرلارنىڭ جازا لاگېرلىرى ئىكەنلىكى، ئۇنىڭدا 3 مىليوندەك ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنىڭ تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن ئىدى. مايك پومپېئو يۇقىرىقى سۆزلەرنى ترامپ ھۆكۈمىتىنىڭ ماگنىتسكىي قانۇنىنى ئىجرا قىلىپ، خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو قويۇشتا كېچىكىشى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى بەزى ئاۋام ۋە كېڭەش پالاتا ئەزالىرىنى بىئارام قىلىۋاتقان بىر مەزگىلدە بولدى، دېدى. تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو ئۆتكەن ھەپتە ۋاشىنگتوندىكى بىر سودا تەشكىلاتىدا نۇتۇق سۆزلىگەندە، خىتاينىڭ لاگېرلىرىنى تەنقىدلەپ، بۇ لاگېرلارنىڭ 1930-يىللارنى ئەسلىتىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكىدىكى ۋە پۈتكۈل دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ رامىزان ئېيىنى تەبرىكلىدى. پىرېزىدېنت ترامپ رامىزان ئېيىنى تەبرىكلەپ ئېلان قىلغان يازما باياناتىدا، مېلانىيە بىلەن ئامېرىكىدىكى ۋە پۈتكۈل دۇنيادىكى مۇسۇلمانلارغا بۇ مۇقەددەس ئاينىڭ مۇبارەك بولۇشىنى تىلەيمىز، دېدى. ئۇ رامىزان ئېيىدا قۇرئانى كەرىمنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرۈلگەنلىكىنىڭ خاتىرىلىدىغانلىقىنى ئەسكەرتىپ، مۇسۇلمان ئائىلىلەر ۋە خەلقلەر ئاينىڭ كۆرۈلۈشى بىلەن بۇ ۋەھىينى بىر ئايلىق تەپەككۇر قىلىش، مەنىۋى جەھەتتىن پاكلىنىش ۋە ئىبادەت قىلىش ئارقىلىق شەرەپكە ئىگە قىلىدۇ، دېدى. ئۇ مۇسۇلمانلارنىڭ رامىزاندا روزا تۇتۇپ، قۇرئان ئوقۇپ، موھتاج كىشىلەرگە ياردەم ۋە ياخشىلىق قىلىپ، مەنىۋى سەپىرىدە تازىلاش ئېلىپ بارىدىغانلىقىنى بىلدۈردى ۋە بۇ ئارقىلىق ئاللاھنىڭ رەھمىتىگە، مەرھىمىتىگە بولغان شۈكۈرلىرىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرىدىغانلىقىنى قەيت قىلىپ، رامىزان ئېيى بويىچە ھەممىمىزنىڭ بىزگە بېرىلگەن نېمەتلەرنى ئويلاش ۋە بىر-بىرىمىز بىلەن تېخىمۇ چوڭقۇر دوستلۇق ئورنىتىش پۇرسىتىمىز بار بولىدۇ. ھەممىمىز رامىزاننىڭ مەنىۋى كۈچى بىلەن تېخىمۇ ئۇيۇشچان ۋە ئۆزئارا ھۆرمەت قىلىدىغان جەمئىيەت سەۋىيەسىگە يېتەلەيمىز، دېدى. تۈركىيە جۇمھۇرىيىتى ئالىي سايلام ئورگىنى 31-مارتتا ئۆتكۈزۈلگەن يەرلىك سايلامنىڭ ئىستانبۇلدا قايتىدىن ئۆتكۈزۈلۈشىگە قارار قىلدى. تۈركىيە ئاۋازى رادىيوسى خەۋىرى. ئالىي سايلام ئورگىنىنىڭ قارارىغا ئاساسەن، بېلەت تاشلىغۇچىلار 23-ئىيۇن يەكشەنبە كۈنى ئىستانبۇلدا قايتىدىن بېلەت تاشلايدۇ. ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى بىلەن مىللەتچى ھەرىكەت پارتىيىسى ھەر خىل قانۇنسىز قىلمىشلارنىڭ سادىر قىلىنغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، ئىستانبۇلدا سايلامنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇپ، قايتىدىن ئۆتكۈزۈلۈشىنى تەلەپ قىلىپ، ئالىي سايلام ئورگىنىغا ئالاھىدە ئېتىراز ئىلتىماسى سۇنغان ئىدى. ئالىي سايلام ئورگىنى ئېتىرازلارغا قاراپ چىقىپ، 4كە قارشى 7 ئاۋاز بىلەن ئىستانبۇلدا سايلامنى ئەمەلدىن قالدۇرۇپ، قايتىدىن ئۆتكۈزۈشكە قارار قىلدى. شۇنداقلا نۆۋەتتىكى شەھەرلىك ھۆكۈمەت باشلىقى، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭ نامزاتى ئەكرەم ئىمامئوغلۇنىڭ شەھەرلىك ھۆكۈمەت باشلىقى ئىسپاتنامىسىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشىغا قارار قىلدى. 2019-يىلى 5-ئاينىڭ 4-كۈنى بېلگىيە ۋە گوللاندىيەدىن كەلگەن بىر تۈركۈم شەرقىي تۈركىستانلىقلار شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ قۇرغۇچىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنى زىيارەت قىلىپ، ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنىڭ 30 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان ئۈچۈن قىلغان خىزمەتلىرىگە مىننەتدارلىق بىلدۈردى. قۇرۇلۇش باسقۇچىدىكى بېلگىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ ۋەكىلى نەجمىدىن شېرىپ ئەپەندىم ۋە گوللاندىيە ياشلىرىدىن فېردۇن، دىلاۋۇر، تۇرسۇنجان، رەپقەت، ئالىمجان قاتارلىق 10دىن ئارتۇق كىشى شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ يىللاردىن بېرى قىلىۋاتقان خىزمەتلىرىگە رەھمەت ئېيتتى ۋە شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىدىكى كىچىك باغچىدا باشقا بىر نەچچە ئاكتىپ تۈرك قوللىغۇچىلار بىلەن بىرلىكتە دالا كاۋىپى زىياپىتىگە داخىل بولدى. ۋەتەننىڭ خىزمىتىنى يالغۇز قالغان بولسىمۇ داۋاملاشتۇرۇشتا ئابدۇجېلىل قاراقاش ئاكىمىز بىر ئۈلگە يارىتىپ بەردى. ھەر كۈنى ئۈزۈلدۈرمەستىن ئالتە تىللىق، سىنلىق خەۋەر تارقىتىش يالغۇز ئادەمگە نىسبەتەن ئاسان خىزمەت ئەمەس، دېيىشكەن جامائەت ئۇيغۇرلارنىڭ سىياسىي تارىخى ۋە نۆۋەتتىكى ئىمكان تەدبىرلىرى ھەققىدە بىر كىچىك لېكسىيە ئورۇنلاشتۇرغاندىن كېيىن، ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنىڭ خىزمىتىگە رەھمەت، بەرىكەت، تېنىگە سالامەتلىك تىلەپ زىيارىتىنى تاماملىدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.